اکبر ویکھیا تے گردن ہک پاسے مڑ ڳئی۔ سید آہدا، کیا ݙٹھا ای میرا لال؟ آواز آیا، بابا، بھیݨ ملی اے، میرے پیراں دے نشاناں تے منہ رکھی ٻیٹھی۔ پیراں دے نشان چم چم کے پئی آہدی اے، ولے آ، او میں بھراواں موئی۔ اوئے میں صدقے ہوواں، اوئے میں صدقے ہوواں۔ اوئے اکبر نوں نہ روسیں، کیں کوں روسیں؟ مینوں جواب ݙے، میری پڑھائی مک ڳئی۔ ہک 2 منٹ دی مجلس ہے، ذرا آرام نال سݨ لو۔ اچانک تیرا مولا ویکھے نا، علی اکبر نے اے ہتھ سینے تے سختی نال رکھیا ہویا ہے۔ سید آہدا، میرا لال، اے سینے تے ہتھ کیوں ہے؟ بابا، ظالم برچھی ماری ہے۔ سید آہدا، جس برچھی ماری اس ٻاہر نہیں کڈھی؟ نہیں بابا، پھل برچھی دا میرے سینے وچ کٹ کے اس میری لاش تے کھلو کے اعلان کیتا ہے، اڄ میں ویکھݨا ہے حسین کتنا صابر ہے۔ اے تے ہئی اڄ دی ساری مجلس۔ سید آہدا، میں پھر پھل برچھی دا کڈھاں؟ شبیر پتر نوں ایویں مٹی تے لٹایا ہے۔ ہݨ امام بݨ کے کڈھیاس۔ علی اکبر دی آواز آئی، بابا سوچ کے کڈھیں۔ بابا سوچ کے کڈھیں، سارے نبی آ ڳئے۔ ہائے ہائے، او دادا ابراہیم، او اسماعیل، او نانا محمد، میرے مولا نے نبیاں دے سامݨے لاش رکھی ہے۔ آواز آئے، نبیو، پتر تے میرا اے، تھلے آؤ، تسی کڈھ کے وکھاؤ۔ سݨ لیسو، سݨ لیسو۔ اوئے دین دارا تے دین دیا ٹھیکیدارا، آ کربلا، تینوں پتہ لڳے کربلا کیا ہے۔ سارے نبیاں جیڑھے ویلے کنڈ کیتی ہے، میرے مولا دی آواز آئی ہے، نہ وہ نالا، سر نہ جھکا، تیرا سر اچا کرݨ واسطے میں ایݙا سوہݨا پتر مروایا۔ آیا میں مراں، میں آ ڳیا اس لفظ تے۔ میرے مولا نے نبیاں نوں دعوت دتی ہے، پھل برچھی نوں ہتھ پایا ہے، ہلاوا ݙتا ہے۔ اکھ بند کر لوے، کوئی نرم دل بندہ مجلس وچ ہووے تاں۔ ہلاوا ݙتا ہے۔ جوان دی لاش ہلی ہے، کربلا دی زمین ہلی ہے۔ اکبر دی آواز آئی ہے، بابا میں نہیں تڑپیا، عرش پیا ہلدا ای۔ سید آہدا، نبی پئے ویکھدے نے، میں وعدہ کیتا ہے، میں پھل برچھی دا کڈھݨا ہے۔ میرے مولا نے پھل برچھی دا کڈھیا کیویں؟ او رکھ زانو پتر دے سینے تے، او شاہ ہتھ برچھی کوں پایا، او نال کلیجہ پتر دا، آکھاں یا پیو دا ٻاہر آیا۔ او بھائی چا کے جگر جوان پتر دا، او شاہ نبیاں کوں ݙکھلایا، آکھے ݙیکھ لے نا میرے اکبر نے تیرے دین کوں چا رنگ۔ اڄ بچیا ای، اڄ بچیا ای۔ تیاری ہے ماتمی؟ او زہرا دا ڄایا، زہرا دا ڄایا۔ موتاں مکایا، موتاں مکایا۔ اکبر دے سینے چوں ذرا ہتھ اٹھا چا، اکبر دے سینے توں ذرا ہتھ اٹھا چا۔ آوݨ ݙیو جنازہ، آوݨ ݙیو جنازہ، میں انتظار اچ کھلوتاں۔ آوݨ ݙیو جنازہ، روندے بھی آؤ، آوݨ ݙیو جنازہ، ماں آ ڳئی ہے۔ رو رو کے پئی آہدی ہے، میں ہاں ملیساں، میں ہاں ملیساں، توں برچھی کڈھ کے، توں برچھی کڈھ کے، اپݨی نی ڈھکدی تاں غازی کوں سݙ گھن، اپݨی نی ڈھکدی تاں غازی کوں سݙ گھن۔ میرے مولا نے ہتھ چایا ہے، خون دا فوارہ ٻاہر آیا۔ ماں نے وال کھولن تے رو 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 کے پئی آہدی ہے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے، صغریٰ کوں آکھے، صغریٰ کوں آکھے، اکبر دے آوݨ دیاں تانگھاں لہا چا، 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 اکبر دے آوݨ دیاں تانگھاں لہا چا۔ ہتھ مار آکھ ہائے اکبر، او صغریٰ تاں مدینے رہ ڳئی اے، او بھیݨ انتظار پئی کریندی، ولے آ مینوں سوہݨیاں نمازاں، سوہݨیاں اذاناں ݙیو۔